جنگ شهروندی داخل کشور ما برای گروه‌های منفعت‌خواه داخلی و بیرونی میدان عملی سازی غرض‌های جنایتکارانه به حساب می‌رفت. وطنداران اصیل نوابسته از شرایط وزنی به عمل آمده تلاش می‌کردند که آتش جنگ بنیادسوز هر چیز زودتر خاموش گردد، ولی متاسفانه وضعیت ناگوار سیاسی کشور ما برای گروه‌های جنایت‌پیشه فرصت موافق و میدان عملی سازی غرض‌های ناپاک استفاده می‌گردید. به خصوص گروه‌های جنایت‌پیشه بیرونی از داخل مملکت ما هم‌مسلکان و پیروان زرخریدان خود را به خود مایل ساخته از بیننگی و خودفروشی مثل خود جنایت‌پیشگانی که به عوض مبلغ ناچیز آرامی، خوشبختی و دیگر مقدسات ملی خود را می‌فروختند، پیدا کرده صف گروه‌های خود را افزون می‌کردند. به خصوص در پایتخت مملکت شهر دوشنبه جنایت‌های صادر می‌گردیدند که طرز صادرشوی آنها از فعالیت گروه‌های جنایتکاران بس و خطرناک درک می‌داد. من سال 1995 با دعوت جمعبک برای تعلیم دیورسیونی به جمهوری اسلامی ایران رفته از دوشنبه به اشخاباد به جمهوری اسلامی ایران و در شهر قم و گرگان در هیئت حدود 200 نفر تعلیم نظامی گرفتیم. از سلاح‌های اتومات، پیستولت، گرانتمیات، پلمیات و نارنجک پرتایی تعلیم گرفتیم و بعد تعلیم سال 1997 به جمهوری تاجیکستان آمده با سفارش جمهوری اسلامی ایران از طریق حاجی حلیم برای سرنگون کردن روشنفکران، علما و دانشمندان جمهوری تاجیکستان. ترکش‌ها، حمله به ماشین‌های نظامیان، هجوم به دیدبانگاه‌های کارمندان حربی و نظامی، جنایت‌های خاراکتر دیورسیونی داشته، کشتار کارمندان حربی و نظامی، خادمان جمعیتی و سیاسی، این علامت‌های بس و قصدانه قبلا تحریزی شدن جنایت‌ها را دلالت می‌کرد. عین حال فعالیت بس و خطرناک گروه جنایت‌پیشه را شرح خواهیم داد که در ایام جنگ شهروندی کشور اطاعتگر خواجگان خارجی خود بوده، با کردار و رفتار جنایتکارانه خود وضعیت به عمل آمده را باز ناگوارتر کرده در صادر کردن یک چند دلیل جنایت دیورسیونی، ترور، ترکیش و کشتار کارمندان دیویز 201 فدراسیون روسیه که در جمهوری تاجیکستان قرار داشتند و دیگر شخصیت‌های نامدار کشور به خصوص عالمان ساحه طب، ادبیات شناسان و خادمان جمعیتی و سیاسی گمانبر دانسته می‌شوند. در نتیجه دایر کردن چاره‌بینی‌های اپراتیوی جستجویی، کارمندان وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان چند تن از اعضایان فعال گروه جنایت‌پیشه مخصوصاً خطرناک را معین و دستگیر نمودند. راهبر گروه مسلح جنایت‌پیشه مذکور عبدالله عبدالقادر گریزویچ با تخلص رستم نارکی سنه تولدش 13 ایول سال 1967 زاده دهه پیخا، استقامت کننده دهه کیبلی شهر نارک ولایت ختلان، عائله‌دار، صاحب 3 فرزند. اشرف تقای مراد سیراجویچ با تخلص علی سنه تولدش 2 سپتامبر سال 1970 زاده دهه سیچراغ سابق ناحیه کمسمال آباد، استقامت کننده کوچه سعدی شیرازی ناحیه سینای شهر دوشنبه، عائله‌دار، صاحب 4 فرزند. قدرت حسین محی‌الدین محیب‌الله‌ویچ با تخلص اولیا و ایشان سنه تولدش 9 آگوست سال 1964 زاده دهه دنغره بالای ناحیه دنغره ولایت ختلان که با حکم سود عالی جمهوری تاجیکستان برای صادر کردن جنایت‌های کشتار، غیرقانونی با خود نگاه داشتن سلاح آتشفشان و تخریبکاری، دیورسیا به مهلت 18 سال از آزادی محروم گردیده، عین حال ادای جزا دارد. دستگیر کردن این گروه جنایت‌پیشه یک چند جنایت‌های مخصوصاً وزنین را نیز آشکار ساخته، اینچنین از جانب کدام کشور و توسط کی به آنها مبلغ، دستورهای جنایتکارانه دادن و سلاح‌های گوناگون آتشفشان را دسترس گردیدن نیز آشکار کرده شد. مدت قریب 1 ماه ایستادیم در کابل. بعد از آن ما با پرواز شروع شد، ما با همین نفرایی که یک جایه بودیم بچه و اما سمالیت‌های کهنه‌ای که دور سویتی بود، ایل نمیدونم چند بود، بورکش بود، دو طرف شده چی بود، خیلی چی نداشت، دو طرفش مثل خراب کردگی بود. در همون 6 ما با جمهوری اسلامی ایران پرواز کردیم و ما را به مشهد بردن. وقتی ما به مشهد رسیدیم، شب در هتل استادیم. بعد از هتل با سحری شد، مثل سید عبدالله نوری و دلیگاتسی که سردار حزب نهضت اسلامی بود در همون وقت
و یا دیگه جا رفتن. ما در همون یک گستینسه خواب بودیم و سحری باز ما را به همون سمالیات به تهران بردن. این گروه جنایت‌پیشه آغاز از سالهای 90 عصر گذشته برای تکمیل تاکتیکای جنگی و آماده‌سازی موادهای ترکنده اول به خارج کشور رفته چند سال در مرکزهای آماده‌سازی تروریستی تعلیم گرفتند. سالهایی که سال 91 که وقتی که میتینگ‌ها شروع شد، 91 میتینگ‌ها شروع شد، در میدان شهیدان اشتراک داشتیم، مثلا با سردارای حزب نهضت اسلامی سید عبدالله نوری، قاری محمد جان و دیگران، که وقتا که میدان شهیدان پراکنده شد، جنگ‌های شهروندی شد، استاد سید عبدالله نوری و قاری محمد جان گفتن شما باید که به افغانستان سفر کنین، هجرت کنین. و ما از طریق آرژانکیزآباد همون وقته که همون وقت اتوبوس‌ها گریزه میگرفتن میرفتن، ما هم با نفرای گریزه ها خوش شدیم و به کمسمال آباد رفتیم و در همین سفرها مثلا با نفرای بودن، نفرای شناس ریزا و با دیگر بچه هایی که قدیما بودن، همه یک جای سفر کردیم به افغانستان. از به کمسمال آباد رفتیم تا ملایم‌الدین بود که وقتی که اونجا رفتیم همونجا به درواز رفتیم. از درواز که وقتی که رفتیم در مسجد جماعت گریزه ها جمع شده بودن، از افغانستان این طرف میگذشتن یا که از این طرف به افغانستان را. ما هم با جماعت همون گریزه ها یک جا شده به افغانستان گذشتیم و مدت قریب 10-12 روز پیاده. بعد از آن با ماشین هایی که افغان ها داشتن در همونجا، ماشین های رنگ همی زیل و همون بارکش، به شهر تخار رفتیم و در شهر تخار ما که وقتی رفتیم اونجا سید عبدالله نوری، استاد قاری محمد جان، استاد ما که بود، در همونجا وا خوردیم. در اونجا گریزه ها جمع شده بودن، مجاهدای همون وقته حزب نهضت اسلامی جمع شده بودن، در همون قرارگاه حزب نهضت ما وا خوردیم و در مدت یک ماه که وقتی در همونجا ما بودیم، ما در همونجا پایگاهی بود که ما را اتومات، پیستولت و دیگر گرانتمیات، همه چیزا را ما را تعلیم میدادن. نیروهای افغانی بودن همونجا تعلیم میدادن. بعد که وقتی یک بگه شد که سید عبدالله که قاری محمد جان ما را به پیش سید عبدالله نوری برد و در اونجا 2 نفر اشتگی بودن که ایرانی بودن. گفت که شما پیش همه ایرانی ها بردن، گفتن که شما باید به ایران تعلیم گیری برین و در اونجا ما را به دست ایرانی ها سپردن. ایرانی ها ما را گرفتن به یک منزل گرفتن بردن، این 2 تا ایرانی و شب در اونجا خیلی پرسپاس کردن از گذشته های ما، از پشت ما، مثال مذهبی ما و از کارو که در چی مذهبی و خیلی تعریف هم میکردن که شما مذهب حنفی خیلی مثلا در مذهبتون پایبندین، شما میخواین که دولت اسلامی کنیم، ما شما رو یاردن میکنیم، شما برادرای ما این، ما شما را تعلیم میدیم، ما شما را. خلاص گپ که وقتی شب نیمه شب شد، ما را به خانه به پایگاه نبردن و سحری بعد از بامداد مرا به پایگاه بردن و گفتن بعد چند وقت ما شما را فراد میکنیم که بیاین مثال گپ به ایران سفر میکنیم. بعد 10 روز پس بود که ما رو با نفرهای دیگه که اونجا اونا رو همون نفرهای ایرانی گرد آورده بودن و سردارای حزب نهضت اونا را پیشبری کرده بودن، فریاد کردن. ما قریب 6-7 کس با نفرهای دیگر، با سید عبدالله نوری، ایشانی قیام الدین، همه ما با فرودگاه چرخبال ها که همون ورتلیاتچی ها رفتیم و از تخار ما با چرخبال به کابل پرواز کردیم. از نشانداد خود دستگیر شدگان معلوم گردید که آنها را شخصان آن زمان با نفوذ اتحاد نیروهای مخالفین تاجیک به خصوص راهبران حزب نهضت اسلامی تاجیکستان به واسطه برای استفاده بردن در عملهای جنایتکارانه مبلغ گذاری کرده، من بعد همچون شخصان باوریناک در عملی کردن مقصدهای ناپاک خود، ترکش‌ها،
куштори кормандони ҳарбию ходимони сиёсӣ ва олимони кишвари мо истифода мекарданд. дар давоми ҳамин қадар фаъолиятҳое ки мо мекардем, амалиятҳои террористӣ, моро ҳар моҳ $500-600 ойлик медоданд, хусусан аз тарафи ҳоҷи ҳалим ки бо сардории эроно маблағгузорӣ мекарданд. чуноне гумонбарон нишондод доданд ба мисли онҳо нафарони зиёде аз ҳисоби шаҳрвандони ҷумҳурии тоҷикистон ҳангоми ҷанги дохили шаҳрвандӣ бевосита дар хориҷи кишвар таълимоти ҳарбии диверсионӣ гирифта. вақте ки мо дуюм бор ба Ирон таълими диверсионӣ гирифтнӣ рафтем, муддати 1 сол мо дар он ҷо таълим гирифтем. баъд аз баргаштан бар мо паспортҳои эронӣ доданд бо ҳар ном, хусусан ба номи ман Муҳаммади Пурёрӣ буд, чи паспорт доданд, то ин ки мо бо он паспортҳо аз як мамлакат ба як мамлакати дигар сафар кунем ва мо нафаҳманд ки мо мисоли гап нафари тоҷикӣ ҳастем. мо аз ҳамунҷа бо ҳамун паспортҳо ба Ашхобод омадем. ҳамунҷо ка вақте омадем бо нафарҳое буданд ки мутахассис паспортҳои моро доданд ва паспортҳои эрониро гирифтанд аз дасти мо. мо бо паспортҳо даромадем ва дар ҳами душанбе омадем ва ка вақте дар душанбе омадем, як бо амалҳои террористӣ анҷом дода мешуд. ҳар кадоме на бо номҳои аслии худ, балки бо номҳои мустаъор ё тахаллус дар ҷомеа байни худ шинохта ва ном бурда мешуданд. мо ка вақте ки ба Ирон сафар кардем, номҳои асосии мо, мисол гап номҳои асосии моро медонистанд, аммо ба мо номҳои бо мисол тахаллусҳое доданд. хусусан ба ман Рустам ном доданд. ба дигарҳо ҳам тахаллус меномиданд ки мо намедонистем номҳои асосиеро, то ин ки шиносоӣ накунем мавқеи ҷои вайро. ва бар мо дастур буд ки мо ҳеҷ вақт ягон каса нагем ки мо аз куҷоем, мисол мардуми куҷоем, падару модармонро ба ягон кас намегуфтем. хулас то дар таълим ҳама вақт ҳаме буд ки мо бояд аз сиру асрор бисёр истифода барем, аз тақия бисёр истифода барем. аз фаъолияти ҷинояткоронаи ин гурӯҳи муташаккили ҷиноятӣ чунин хулоса бармеояд ки супоришҳои таҷовузгарона аз ҷониби хоҷагони хориҷии онҳо хеле домонадор ва ҳадафмандона будааст. мо дар ҳайати ҳудуди 200 нафар ба дастури ҳизби наҳдати исломии тоҷикистон ба Ирон равон кард, ба ҷумҳурии исломии Ирон равона карда шуда ва дар онҷо таълимоти диверсионӣ террористӣ гирифта. чаро ки тибқи нишондоди гумонбарони ҷиноятҳои таркиш, одамкушӣ ва дигар шаклҳои ҷиноятҳои махсусан вазнин, мақсад аз куштори афсарони рустабори дивизияи 201 Федератсияи Россия дар ҷумҳурии Тоҷикистон, ин ба вуҷуд овардани низоъ ва нобоварӣ, номӯътадил кардани муносибатҳои сатҳи роҳбарони Федератсияи Россия ва ҷумҳурии Тоҷикистон буда, бо ин амали ҷосусонаи худ таълимдидагони донишгоҳҳои махсуси диверсионӣ, иктишофӣ, дунболагирӣ фаъолият мекарданд, бевосита дар гузашта аз ҷониби Назарзода Ҳалим роҳбарӣ мешудааст. аъзоёни ин гурӯҳи мусаллаҳи ҷиноятпеша бо силоҳ ва лавозимоти ҳарбӣ пайваста таъмин буда, шахсони мавриди ҳамлаи онҳо қарор мегирифтанд ки бевосита дар ҷомеа нуфузи бештареро соҳиб буданд. аз ҷумла соли 1994 дар бинои баландошонаи кӯчаи Маяковскии шаҳри Душанбе ки дар яке аз ёшонаҳои бинои мазкур афсарони рустабор, кормандони вазорати мудофиаи ҷумҳурии Тоҷикистон истиқомат доштанд, аз назари ин гурӯҳи мусаллаҳи ҷиноятпеша ки роҳбарии онро Абдуллоев Абдуқодир Гурезович бо тахаллуси Рустами Норакӣ ба уҳда дошт, берун намонд. ҷиноятпешагон бо тапонча мусаллаҳ дар даромадгоҳи бинои мазкур тибқи таълимоти гирифтаи худ ҳар кадоми ҷои худро ишғол карда, бо баҳонаи телефон кардан Абдуллоев Абдуқодир Гурезович, Қудратов Саймуҳриддин Муҳиббулоевич бо тахаллуси авлиё вориди ҳуҷраи афсарони рустабор шуда, Христофоров Сергей, Захаров Александр ва ҳамзистони онҳо Флюра Кленова ва Татьяна Анишукро гурӯҳи ҷиноятпеша кормандони дивизияи 201 Федератсияи Россия гумон карда, ба таври бераҳмона ба ҳалокат расониданд. пеш амалиёт дар оҷа Рустам Нуракӣ буд, аммо Абдуллои Сорӣ буд. баъди аммо дар даромадани аммо хона худи Абдулло худаш дараҳӯй кард, мо 2 нафар даромадем. Абдулло даромаду, ман даромадам. баъд даромадам бо як нафари дига монам Муризо дар беруни содагӣ буд.
рустам ҳам қатимон буд якҷоя дар омад. баъд дар омадан мо ҳамун нафарое ки дар ҳам дуру будан ҳамун эсенгешнику ҳамора парондем. чунин аз аъмоли ҷиноятӣ ин гурӯҳ бармеояд онҳо дар содир кардани ҷиноятҳои махсусан вазнин ба таври гурӯҳӣ амал намуда сабабгори ба ҳалокат расидани шаҳрвандони бегуноҳ гардида ҷиноятҳои диверсиониро низ содир карда ба буҷаи давлат зарари махсусан калон расониданд. чунончи моҳи октябри соли 1995 бо супориши бевоситаи назарзода абдуҳалим абдуллоев абдуқодир бо тахаллуси рустами норакӣ ва дигарон бо як адад гранатомёт норинҷаки зидди танк 2 адад автомати калашников ва тирҳои зиёд дар маҳаллаи 33-уми ноҳияи синои шаҳри душанбе ҳаракати воситаи нақлиёти зирепӯши тамғаи БТР-ро бо ба кор даровардани норинҷак манъ намуда дар ҳамин лаҳза аз гранатомёт оташ кушода аз фурсати тамбашавии дигар воситаҳои нақлиёт истифода карда бо истифода аз автомати калашников ва автобуси афсарони дивизияи 201-уми Федератсияи Россия оташ кушоданд ки дар натиҷа талафоти зиёди ҷониро боқӣ гузоштааст. мо як гурӯҳ ки дар эрон таълим мегирифтем бо сардории ҳоҷи ҳалими назарзода ва ҳизби наҳзати исломӣ ки соли 1995 бо як гурӯҳ ҷамшед рустам суҳроб абдулло ва ман дар ҳамин маҳалла амалиёти террористӣ ниҳодем. мо аз тарафи дасти чап яроқҳоро гирифта ки дар онҷо яроқҳои гранатомёт гранат автомат калашник буд тақсим кардем бо нақшаи пешакӣ ва ман гранати зидди танкиро гирифта дар инҷа ки як вагон буд ва дар пушти вагон истодам. кай вақте ки нирӯҳои 201 дивизия аз тарафи чап ки меомаданд ман гранатро дар зери БТР партофтам ва БТР истод ва рустам ки гранатомёт дар дастш буд аз даруни абшажит автобуси якумро зад ва бачаҳои дигар ҷамшед ва суҳроб уралое ки буданд онҳоро тирпарон карданд ва куштаи зиёде дар ҳаминҷо бисёр кушта шуд. мақсади сиёсати эрон ҳамин буд ки то ин ки нирӯҳои русия 201 дивизия ин ҷо хориҷ шаванду ба ҷои он армияи худша дохил кунад. аз барои ҳамун дастур медод ки давлати исломӣ шавад дар ин ҷо. он солҳо аз они гурӯҳи ҷиноятпеша дар гӯшаву канори пойтахт бевосита рафтуомад ва ҳаракатҳои афсарони русро назорат карда бо пайдо шудани фурсати муносиб онҳоро ба ҳалокат мерасониданд. бо сардории ҳизби наҳзати исломӣ ва раҳбари ҳамон вақт ҳоҷи ҳалими назарзода ки барои амали террористӣ ба ҳамин ҷо омада будем барои куштори афсарои 201 дивизия рус мо омадем ва дар ҳамин мантақа мо афсари русро чанд муддате аз пеш шудем ки ёфтем ӯро ва кай вақте як субҳи саҳарӣ соати 6 буд ё 7 буд кай вақте ки аз тарафи чап аз тарафи боло меомад мо аз ақаби ҳама омада дунафара вайро ба қатл расондем ва бо пистолети Макаров ва аз минтақа гирехтем ва дар ҳамин амалҳои террористии мо сардорои мо ҳизби наҳзати исломӣ бо дастури ҷумҳурии исломии Эрон мо ин корҳоро анҷом медодем то ин ки як сари амалиётҳои ходимони фарҳанг олимо фарҳангиё маорифро ба қатл мерасонем то ин ки фарҳанги тоҷик аз байн равад. бо дастури ҳоҷи ҳалим ва абдуллоҳ ва рустам ки абдуллоҳ маводи таркандаро тайёр мекард гирифтем ба ҳамин дидбонгоҳи ки инҷа пости 201 дивизия буд ба ҳамин ҷо овардем ва дар зери дидбонгоҳи 201 дивизия мондем ва баъд аз мондан кай вақте ки баргаштем баъд аз 1 километр таркиши вуҷуд омад. мо кай вақте ин ҷиноят содир кардем ба ҳоҷи ҳалим дастур хабар додем ва ҳоҷи ҳалим ин амалиётро ба ҷумҳурии исломии Эрон хабар дод.
عملیات جنایتکارانه این گروه مسلح به واسطه بر ضد صلح و آسایشتگی کشور ما از جانب سرپرستانشان عملی میگشت. به واسطه کارمندان حربی فدراسیون روسیه و یا قرارگاه‌های آنها مورد هجوم مسلحانه این گروه متشکل جنایت پیشه قرار می‌گرفت. سپتامبر سال 1994 شخص با تخلص عبدالله یاوانی در شهر دوشنبه با عبدالله عبدالقادر یعنی رستم نورکی واخورده سپارش نوبتی را وابسته به ترکاندن بعضی قسم حربی دیویزیون 201 واقع در گردش فرودگاه شهر دوشنبه دستور داده است. یادرس می‌سازیم که نوابسته از چگونگی سپارش‌های تروریستی از جانب خواجگان خارجی خود اعضایان گروه جنایت پیشه از اجرای آن سرپیچی نمی‌کردند، چون که برای این کردارهای خطرناک به آنها مبلغ‌های معین پرداخت می‌گردید. با تیار کردن موادهای کیمیایی که به واسطه از طرف اعضایان این گروه تروریستی آماده کرده میشد وارد قسم حربی دیویزیون 201 فدراسیون روسیه شده، موادهای ترکنده را در بین سیسترن‌ها جای کردند که پس از چند ترکش شدید را به وجود آورده به قسم حربی ضرر زیادی مالی رسانیدند. ما عمل تروریستی در همین 201 دیویزیون انجام دادیم که مواد ترکنده را حکیم درست کرد و مواد ترکنده را با اون دستگاه‌هایی که خودش تعلیم گرفته بود تیار کرد و به ما داد و ما اون موادها را آوردیم، اون سیستم را آوردیم، بردیم در همه سیسترن‌ها نصب کردیم که وقتی که ما از منطقه خارج شدیم بعد چند قدر یک ترکش کلانی با وجود آمد. بعد از ترکش بعد یک دو روز پس و ما هم شد که ما از تاجیکستان باید خارج بشویم. علاقه برای این گروه خطرناک تروریستی صادر کردن همه گونه جنایت به یک عمل مقرره تبدیل یافته بود. پیشبرد روزگار و امکانات‌های به دست آوردن فایده مالی برای اعضایان این گروه مسلح متشکل جنایت پیشه تنها از حساب آدمکشی و دیگر جنایت‌های مخصوصاً وزنین عبارت بود. چنانچه اعضایان این گروه متشکل خطرناک جنایت پیشه نشان دادند مثل آنها شماره زیادی از حساب شهروندان تاجیکستان در خارج کشور تعلیم حربی دیورسیونی گرفته گروه برای عملی کردن قصد جنایتکارانه پنهانی به مرز جمهوری تاجیکستان وارد شده به قول به شکار شخصیت‌های شناخته مملکت دست زدند. بعد گرفتن تعلیمات دیورسیونی ما را در حدود 5-6 نفری به طور قاچاق به تاجیکستان وارد شدیم برای اجرا کردن دستوراتی برای از بین بردن روشنفکران، عالمان و سیاستمداران حکومت تاجیکستان و مثل ما با گروه های بدن که برای از بین بردن عالما و دانشمندا و سیاستمداران وظیفه دار شده بودند به مثل ما. ماه مارس سال 1999 پس از 2 سال به امضا رسیدن سازشنامه استقرار صلح و رضایت ملی از جانب شخصان نامعلوم با استفاده از سلاح آتشفشان در سراغه کوچه اکادمیک باباجان غفور بینای 32 به هلاکت رسانیدن وکیل مجلس نمایندگان حقوقشناس شایسته سفرعلی کنجایف چی در مطبوعات وطنی و چی بیرونی آوازه و هنگامه‌های زیادی را به وجود آورد. هنگام صادر کردن کشتار وکیل پارلمان مجلس عالی مملکت سفرعلی کنجایف اعضایان این گروه جنایت پیشه با سر و لباس فرق کننده با تغییر سیمای ظاهری برای عملی کردن کشتار او مدت 6 ماه مرحوم را دنبالگیری کرده اخیراً هر کدام با مزد معین انیقترش به عوض $2000 امریکایی نقشه کشتار سفرعلی کنجایف 2 محافظ و راننده او را صادر کردند. مقصد نیست نابود کردن سفرعلی کنجایف در عوض نیست کشتار سفرعلی کنجایف خواجه حلیم برای هر نفر ما $10,000 وعده کرد و داد به ما بعد کشتار و مقصدم از این کشتار کنجایف تا اینکه مردم به حکومت بدبین شده و نفرت مردم به حکومت بیشتر شود. در روز کشتار سفرعلی کنجایف سفرعلی کنجایف با محافظانش از دادی مغزش رفت و اینجا ایستادگی بودم. وقتی که در بین دو
ошона қарор гирифт. Рустам аз боло бо автомат шуруъ карду. Ман аз поин муҳофиз шудам. Рустам бо автомат худаш хатми муҳофизи аввалаш. ва дар натиҷа ва дар он вақт ман ҷароҳат бардоштам ва аз боло даи поини дилам тир расид, аз ин тараф баромад. пай баромадани тире. ва инам нишонаи ҷароҳати баъди захми тир хӯрданам аст. вақте ки мо аз подъезд хориҷ шудем, шофёри Сафарали Кенҷаев аллакай парронда шуда буд ва мо се нафара ба он тараф гирехтем ва дар мошин я таксира қабида тарафи аэропорт мерафтем ва дар наздикиҳои Садбарг азбаски ман хун зиёд рафта буд, ман дигар ҳеҷ ёд надорам ва маро ба хонаи ҳоҷи Ҳалим бурдан, дар оҷа ман ҷароҳат гирифтам. куштори Сафарали Кенҷаев на танҳо шахсияти ӯро аз арсаи сиёсат бурд, балки ба дунболи ӯ ду муҳофиз ва ронандаашро низ ҷинояткорон ба ҳалокат расониданд, то ки шоҳиде аз ҳодиса боқӣ намонад. من خالق کاملجان خالقویچ برادر خالق عبدالرزاق خالقویچ میباشم که سال 1990 شفیری سفرال کنجای بود. او را گروه سلاح بدستان سال 1999 او را به قتل رساندند. وقتی که من به نزد автомашین او نزدیک رفتم، او در درون автомашین دولتیش گاز 29 خواب بود. وقتی که به او نزدیک شدیم پروندند. ҳангоми амалӣ кардани ин кирдори бераҳмона, як нафар аъзои фаъоли ин гурӯҳи ҷиноятпеша Тағоимурод Ашрапов бо тахаллуси Алӣ захм бардошта, бо кӯмаки ҳаммаслаконаш аз ҷои ҳодиса ба самти гардиши фурудгоҳи шаҳри Душанбе, аниқтараш ба манзили зисти Назарзода Ҳалим бо мақсади пинҳон шудан ва мин ба табобат гирифтан дастрас карда шуда, аз ҷониби як нафар ҷарроҳ Бурҳон Кенҷаев, соли таваллудаш 1946, зодаи деҳаи теппаи Самарқандии ҷамоати деҳоти роҳатии ноҳияи Рӯдакӣ, ки соли 2016 вафот кардааст, Тағоимурод Ашрапов мавриди табобати ӯ қарор гирифтааст. Холиқов Хуршед Лутфуллоевич, санаи таваллудаш 28 марти соли 1976, зода ва истиқоматкунандаи ноҳияи бохтари вилояти Хатлон. من خالق خورشید لطفالویچ سال تولد 28 مارت 1976 سال 1999 محافظ حاجی حلیم کار میکردم. شامگاه در حولی خانه حاجی حلیم مسلم گفتنی شخص علی را که با تخلص علی که تقایمراد است وارد حولین خانه حاجی حلیم شدند. علی از ناحیه شکمش زخمی بود. بعد توسط تلویزیون همون فردا همون شب و روز فهمیدیم که سفرعلی کنجایف کشته شده است. بعداً حاجی حلیم نظرزاده یعنی عبدالحلیم نظرزاده اومده ما را گفت که درباره قضیه در یگان جا باید گپ نزنیم. دایر به کشتاری سفرعلی کنجایف که من توسط دو نفری که اومده بودن توسط هم دو نفر انجام داده شده بود. کی بود دو نفر؟ تقایمراد با تخلص مسلم. چند مدت همی تقایمراد در منزل حاجی حلیم تقابل گرفت؟ از یک ماه زیادتر بود. شاید 2 ماه. خیلی وقت بود. شما که محافظ حلیم نظرزاده بودید، به نظر شما مبلغایی که به شما همچون مزد مهنت داده میشد از حساب کی بود؟ از حساب جمهوری اسلامی ایران. یعنی خود عبدالحلیم نظرزاده در یک وقتی پول دادنده اینا تاکید کرده بود، گفته بود. چی گفته بود؟ که مقصد پول ها از جمهوری اسلامی ایران کمک کرده شده دادن. این مال بیت المال اینا حلال استفاده ببریم. گفتم خیلی سوالانی کردم. یعنی چی را در نظر میشه؟ مقصد که در واگن عرق خرید و واگن باید دیگر نشه کشی بود. ما معلومات ما این بود که سیدالله نوری رهبر نهضت اسلامی بود و کبیری معاونش خب اخریای زیاد داشت نظرزاده با کبیری هم همسایش بود و هم قریب که هر روز با هم دیگر بودن می‌نشستن صحبت ها می‌کردن. در صحبت های ما حضور نداشتیم. تقریبا موقع مارد اپریل در توخ کولی هم شده بودم. ساعت های بگوی روزی
4 нафар силобадастон ки бо мӯи ва риши дароз доштанд ба ман омада маро бо таҳдид гуфтанд ки шахсеро бояд захмашро бандинашро иваз намоӣ ва дар гардиши фурудгоҳ дар бинои ошонаи 6 ё 7 ин шахсро бандинашро иваз кардам. дар ин хона низ назарзода ҳоҷи ҳалим ҳузур дошт. вақте ки бадтар дар боб ҳамун шахсе ки мо бандинашро иваз кардем Ашрафов Тағомурод мебошад. пас аз куштори Сафаралӣ Кенҷаев байни мардум ҳар гуна тахмину овозаҳо гардиш дошт. ҳатто овозае буд ки гӯё Сафаралӣ Кенҷаев қурбони рақобати сиёсӣ шуда, гӯё фаъолияти сиёсии ӯ барои ҳукумати вақт халал мерасонид ва монанди ин ҳар гуна тахмину овозаҳо вуҷуд доштанд. мақсади аз байн бурдани равшанфикрони Тоҷикистон аз тариқи ҷумҳурии исломии Эрон ба ин хотир буд ки то ин ки ҳукумати Тоҷикистон заиф шавад ва давлати ва ҷумҳурии исломии Эрон битавонад дар Тоҷикистон ҳукумату ва сиёсати худро барқарор кунад. мутахассиси ман куштани инсон буд ки киллер мегӯянд, маро киллер тайёр карданд ва дигар бародарое ки дар он ҷо буданд ҳамчун як инсон ба номи ҳаким буд, ӯро таркишгар тайёр мекарданд. Абдуллоҳ як нафари дигар онам ҳамчун як киллер тайёр мешуд ва дигар нафарҳо ҳар як нафареро бо ақли худаш, бо тахассуси худаш, бо фаҳмиши худаш тайёр мекард. гарчанде муҳлати зиёд аз куштори ходими сиёсӣ вакили парлумон Сафаралӣ Кенҷаев сипарӣ гардид, вале аҳли хонаводаи ӯ ба пирӯзии нур бар зулмот ва тантанаи адолат бовар доштанд. ҳамсару фарзандон асарҳои илмию бадеӣ, дастурҳои методии марҳум Сафаралӣ Кенҷаев идомаи умри нодидаи ӯ ҳастанд. нангу виқор ва адолатпешагии ҳар як насли тоҷик дар кору фаъолият ва заҳматҳои онҳо имрӯз таҷассум меёбад. من به جناب علی رحمت تشکر بیان میکنم که همین نور یافت، همین نور وای که جنایتش 18 سال هم شده باشه خیلی یافت عدالت روزه. من خیلی خرسند هستم که قاتلان پدرم را دستگیر کرده از روی قانون چی جزایی که هست جزا داده شود. من همچنین میخوام که تا که هستم در مثل پدرم در وظیفه رهبریت کار میکنم، برای خلق عزیزم صادقانه خدمت کنم. در یک نشست عبدالله یوانی که وقتی که عاصمی و اسحاقی منهاج غلام همه را که وقتی ترور میکنن، عبدالله یوانی تعریف کرد که عاصمی را ما ترور کردیم، از بین بردیم و سهراب نام یک نفر دیگه که وقتی که در مثلا نشست ها بود گفت که منهاج غلام اسحاقی را ما ترور کردیم و دیگر نفرهای بودند که با دستور جمهوری اسلامی ایران و حزب نهضت اسلامی ترور شده بودند. مثلا مشاور پرزیدنت کریم جان یلداش در پشت برق تاجیک ترور شده بود و بسیار عالمای را، ژورنالیست‌ها را و کسانی را که میتونستند که فرهنگ ملت تاجیک به تمام جهان به عرصه دنیا بشناسانند، آنها را از بین میبرند. مقصد جمهوری اسلامی ایران همین بود که ملت تاجیک هیچ کس نشناسه. از براس همین اونا سردارا و عالما، خصوصا شخصانی را که از تاریخ، از فرهنگ تاجیک بسیار آگاه بودن، آنها را از بین می بردن. مقصد از این کشتارها یعنی که سردرگمی ملت بود تا اینکه مردم سردرگم مانند، ندانند کجا بروند. از برای همو این کارا را انجام میدادند تا اینکه خودشان دانا نشان میدن. که وقتی که از جمهوری تاجیکستان به افغانستان سفر کردیم، در افغانستان با سید عبدالله نوری همون وقت که رهبر حزب نهضت اسلامی تاجیکستان بود، در همون هیئت بلند مقام همه مجاهدین حزب نهضت اسلامی و سید عبدالله نوری ما بیعت کردیم که تا وقتی که ما سوگند خوردیم که تا وقتی که ما در همه
نهضت هستیم. ما وفادار میمانیم و سوگند خوردیم که به سید عبدالله نوری وفادار میمانیم. از جمله مقصد و غرضهای ناپاک راهبران و اعضایان حزب نهضت اسلامی تاجیکستان را که جامعه از خطر و تاثیر زشت آن به بدبختی ها دچار گشته است هیچ نمیتوان از یاد برد. ما مجاهد و لشکری حزب نهضت اسلامی تا وقتی که جان داریم در خدمت همه حزب نهضت اسلام و خدمت سید عبدالله نوری باقی میمونیم. مخصوصا مورد به یادآوری است که دستپرور حزب و یا شخص اعتمادناک راهبران حزب مذکور نظرزاده حلیم میرزا نوابسته از آن که در گذشته در صادر کردن جنایت‌های وزنین و مخصوصا وزنین دست داشت، راهبریت عالی مملکت به خاطر صلح و وحدت ملی برای اتحاد و همدلی ملت تاجیک کردارهای جنایتی نظرزاده حلیم را عفو کرد. با او منصب‌های بلند حربی به خصوص تا منصب معاون وزیر مدافع کشور و حتی رتبه عالی افسری گنرال مایور و مکافات دولتی اردن اسپیتامین را سزاوار دانست تا که او از محیط جنایتکاری و عقیده‌های بیگانه پرستی رها گردیده به حیات خوش با آبادسازی دیار خود برگردد. ولی چنان خلق میگوید گرگ زاده عاقبت گرگ شود. رتبه عالی حربی، منصب بلند، دارایی و ثروت به دست آمده، محیط آسایشته، همدلی و پیشرفت و روزگار خوش این وطن برای نظرزاده حلیم و خواجگان خارجی او هیچ پسند نبوده است. چنان شهروندان کشور ما آگاهند 4 سپتامبر سال 2015 نظرزاده حلیم میرزا با مقصد عملی سازی غرضهای ناپاک خواجگان خارجی خود میخواست با مفکوره ملت تاجیک فرهنگ، رسم و آیین و عقیده های بیگانگان را مجبوراً جا کند و با جنایت خیلی نوجوانمردانه و خائنانه مسلحانه با جلب شماره زیاد هممسلکان خود بر ضد زادگاه و دیار خود با جنایت خیانت به وطن دست زد. تبادلات دولتی نظرزاده حلیم باعث به هلاکت رسیدن شماره زیاد شهروندان و کارمندان ساختارهای حفظی حقوق و مقامات کارهای داخلی گردید و در نتیجه به بودجه دولت نیز ضرری مخصوصا مالی رسید. و خوشبختانه این عمل تجاوزگرانه با تلاش فرزندان دلیر شجاع وطن پیشگیری کرده شده نظرزاده حلیم با هم مسلکان خود پر را به ضرر گردانیده شدند. نشانداد این گروه جنایت پیشه خطرناک بار دیگر ثابت کرد که در همه دلیل‌های جنایت به واسطه نظرزاده حلیم میرزا و خواجگان خارجی او برای ناآرام کردن محیط آسایشته دیار ما خیلی تلاش داشتند. بر ما امر شده بود که فقط ما باید ترکش‌ها و افسرهای 201 دیویزیون را ما باید به قتل برسانیم. اکنون تا چه اندازه تاثیر و خطر داشتن تعلیم دیدگان دانشگاه‌های غیر رسمی را که از آن این گروه متشکل تروریستی به واسطه از چنین دانشگاه‌های به نام اسلامی تعلیم گرفتند برایمان آشکار و روشن گشت که بشبه دستوردهندگان و سرپرستان مالیشان کیها بودند. به مثل ما گروه‌هایی بودند که سفربر شده بودند به تاجیکستان برای قتل معلمان، سیاستمداران، خصوصا ژورنالیستان، محیدین آلیمپور، سیف رحیمی و آتخان لطیفی و دیگر از سیاستمدارایی که در همه وقت زندگی میکردند آنها را به قتل رسانیدند. سیف رحیمزاد افردی، نویسنده، فیلمنامه‌نویس، کارگردان فیلم، روزنامه‌نگار صاحب مکتب با افکار و اندیشه ها و سبک خاص ایجاد خود در جامعه نفوذ بیشتری را صاحب بود. محیدین آلیمپور، روزنامه‌نگار، عکسبردار، یکی از بنیادگذاران بخش فارسی رادیوی BBC در آسیای مرکزی. آتخان لطیفی، روزنامه‌نگار، یکی از ژورنالیستان صاحب مکتب در دوران شوروی بوده تا آخرین لحظه حیات در هفته‌نامه پراودا فعالیت نظررس داشت. منهاج غلاموف، عضو پیوسته اکادمی علم‌های طب، روانشناسی سطح بین‌المللی با اثرهای علمی و تحقیقاتی خود
дар соҳаи равоншиносӣ яке аз олимони соҳаи тиб эътироф гардидааст. сафаралӣ кенҷаев яке аз муборизон ҳангоми барқарор кардани сохти конститутсионӣ дар кишвар ба ҳисоб рафта ҳуқуқшиноси шоистаи ҷумҳурии тоҷикистон, собиқ вакили парлумон ва раиси шӯрои олии ҷумҳурии тоҷикистон буд. муҳаммад осимӣ, академик, доктори илмҳои физикию техникӣ, яке аз олимони номдори ҷумҳурии тоҷикистон дар бахши физикаю математика, собиқ раиси ҷамъияти анҷумани байналмилалии форсизабонони дунё пайванд. юсуф исҳоқӣ, академик, асабшинос, яке аз ҷарроҳони номдор дар бахши бемориҳои асаб, ки аз методу усулҳо ва маводҳои таълимии ӯ токунун дар дигар кишварҳои рӯи олам табибон истифода мебаранд. карим юлдошев, сиёсатшинос, мушовири давлатии президенти ҷумҳурии тоҷикистон оид ба ҳамкориҳои байналмилалӣ ва сиёсӣ. ҳабиб сангинов, генерал-майори милитсия, собиқ муовини аввали вазири корҳои дохилии ҷумҳурии тоҷикистон. ҷумъахон ҳотамӣ, подполковники милитсия, рӯзноманигори шинохта, тарҷумон, собиқ сардори маркази матбуоти вазорати корҳои дохилӣ. шарипов фатуллохон, собиқ муфтии мусалмонони ҷумҳурии тоҷикистон. собирҷон бегиҷонов, собиқ раиси ҳукумати ноҳияи ҷабор расулови вилояти суғд. нурулло хайруллоев, собиқ раиси ҳукумати шаҳри турсунзода ва шахсони мазкур бо супориши назарзода ҳалим ба ҳалокат расонида шуданд. بعد از اون چند وقت فهمیدیم که این حزب نهضت حزب تروریستی بوده است، نه حزب اسلامی، و از کرده خود ما پشیمان شدیم و فهمیدیم که حزب نهضت این خدمتگار گروه تروریستی جمهوری اسلامی ایران بوده است، نه اینکه خدمتگار ملت تاجیک یا خدمتگار اسلام باشه، خدمتگار عوام کار خوب باشه. از برای همو من اعلان میکنم که حزب نهضت حزب اسلامی نیست، حزب تروریستی است. از آن این گروه مسلح خطرناک با استثنای یک دو نفر که مکان زیست و پناهگاه آنها نیز معین است و دستگیر شدن آنها نیز دور نیست، اینچنین بعضی از اینها با صادر کردن دیگر جنایت‌ها با مهلت‌های طولانی ادای جزا دارند. دستگیر گردیدن اینها واقعا هم جامعه را از دهشت و دیگر خطرهای احتمالی نجات داد. من در جوانیم از فریب حزب نهضت و حاجی حلیم و جمهوری اسلامی ایران را خورده به کشتار روشنفکران دانشمندان تاجیکستان دست دادم و حاضر پشیمان و از جوانها خواهش میکنم که فریب حزب نهضت اسلامی و جمهوری اسلامی را ایران را نخورند و تا اینکه عاقبت کارشان مثل ما نشود و کسی که به این راه میرود عاقبت کارش زندان است. از جوانها خواهش میکنم که به این راه نروند. تا همین وقت ما نمیفهمیدیم که ما برای ملت خودمان ما خیانت کرده استیم، نه اینکه ما ملت خودمان را نجات داده استیم. از براس همین از تمام جوانا، از تمام کسانی که عقل دارن امروز دین شناسن، میخواهم که من چه کنم به این حزب نهضت اسلامی داخل نشوین. حزب نهضت اسلامی حزب تروریستی است. حزب این کبیری یک آدم دین فروش است. از برای همه التجا میکنم از شما، اینه ما در حزب نهضت اسلامی داخل شدیم، اینه ما با صاحب 3 فرزند اکنون ما به زندان میرم. عاقبت این نمی حزب نهضت اسلامی انمی نه. از برای از شما خواهش میکنم جوانا فریفته کبیری نشین.